کم غریب خلق دی دی لپا دی ازادی که صدا سی راشن صدا سی مند تل دی سر پکار نا بلکل جی دا پکار دا از خدا ویما خالد صاحب تازو حکومت تے تازو صدا سی قدم اچت کرے دی غریبانانو سر دی چود آگست کے سمند ترلم کرے دا یہ رجی دا صدا انشاءاللہ چی اچتا کریم نا خو انشاءاللہ چی دغمشتا قدرمندو خالد صاحب دا پی ٹی آئی یو ممبر دے اوڑے رجیاتا مانن ایکو ممونگ دا ٹیم را کولو او یو تکڑا سڑے دے دیر غٹ غٹ کارو نیکڑی دی او پہر علاقہ کی یادی کی چی خالد صاحب خستہ خستہ کارو نیکڑی اللہ دوی کی چی را روان زلم دی راشی میرا مانن ایکو ما پا دے ازادے پبارہ کی برا سرسو خبر شرک کئی چی آیا ازادے کی کم یو پروگرامو نڈیر پکار دی زمون ملک ازاد ملک دے لخولا پکار دا نو آغا خولا بسنگا ورکو نو دے بارے کی برا سر خالد صاحب خبر خالد صاحب السلام وعلیکم السلام زد راز دا چینلم شکریہ دا کن چی تاسو راغ لی او دا دے ازادے پورز بانے نن چی کم زمونگا یوم ازادی دا دا پاکستان او پا دے کی تاسو طولو شرکتو کمون سر او خیخی خبریم دا طولو نواری دی سپیشلی زد فواد خلیل کم چی دا غیور اسوسییٹ ایم ڈی دے دا غم شکریہ دا کم چی دا سی کسم پروگرامو نیوک او تقریبا دا ہر طبقہ فکر کسانی راٹول که دلتا کیے او پا دے نند دے ازادے پا دے ورز باندے دا یک جہتے او دا غی اظہاروں کو دے والی نو زد دیم شکریہ دا کم یکینا چی نند دیر دا خوشحالے روز دا زمونگا دا ازادے روز دا دا پاکستان دا ازادے روز دا نو اللہ دیو کی زمون پا دے ملک کی زدہ کم فسادات و کم دا نفرتو ندی کم دا بغضو ندی دا دے اللہ تعالی زمون دے زنونا و زمون دے زمک ندا رک کی او انشاءاللہ امید ساتو جدا برکی گی او جی سنگا دا مون دا ینگ کل دے ینگ جنریشن دے انشاءاللہ جی دیتا مون گور مون خوشحالی بھو لگیا دی الحمدللہ پر مختق باندے او انشاءاللہ جی دا با مون گینو دا با خخاف سران جوڑی گی زمون دا ملک با دی مختی کئی دا سا دا یو کس ٹیکنہ دا نا سا دا یو کس زیمواری دا دا زمون دا طولو مشترک زیمواریانی دی او دا با انشاءاللہ مون پا احسن طریقے سر سر ترسو اللہ مزتو کجی خالد صاحب دا سا ازادیانی دا سا پروگرامون ہم پکار دی خوچ دا کم غریب خلق دی دی لپا دے ازادے کہ صدا سے راشن صدا سے منڈ تلڑ دی سر پکار نا بلکل جی دا پکار دا از خدا ویما خود چونکہ دا یو انسان یا دا یو کس پاغبانی خونہ کی گی دا جی کم مونگ ما شمانان بوزو صاحب حیثیت خلق او دیل دا کلونی اخلی دا پپونگی وغیرہ نو خ خبر دا شپا دے باندے دا مونگ رایوزی کو کمباین او دے باندے مونگ دے غریبانان و خلقو لا پا دے مونگ سوکو سے راشن ورطا واچو سکول کتابونا والا واخلو کپڑے والا واخلو خ خبر دا جی والے نظمون خواہش دے دا چی دا سوی او دا سوشی او اللہ بکی انشاءاللہ یو رز بدا سی راجی چی انشاءاللہ زمان دے ملک نگو دا قربت مکمل تو ختمی انشاءاللہ خالد صاحب تازو حکومت تازو صدا سے قدم اچت کرے دے غریبانان سر دے چود آگست کے سمند ترلم کرے دا یہ رجی دا صدا انشاءاللہ چی اچتا کریم نا خو انشاءاللہ چی دا غمشتا اللہ پاک با زمان دے لاس ناخلی دا سی کرنا خو زب اللہ کا مطلب دا چی داوی ما چی خواہش ہمشتا خواہش ہمشتا بلکل انشاءاللہ جی مون بکو پکار دے چی دے موجودو حکومت مینیشو امپیشو دی سر فنڈو نمشتا نو پکار دے چی دے غریبانانو دا پار دی سر فنڈو مونگا اتاسو لم پکار دے خپل وست مطابق پر انشاءاللہ منڈا کو خود دی سر مہدمشتا دے دی سر پیسے ہمشتا دی سر فنڈ ہمشتا نو پکار دے چی دا غصر منڈا مو کی چی کم پروگرام دے سر جی منعکت کڑا اوڈیر او واقعی دا چی مونگم دا زادین خفن واقشتو دیر خستخفن دیوکو خالد صاحب دیر زیادہ ماننکم دا نور و مشاران دیر زیادہ ماننکم دا بل پروگرام پوری تاسو نغوار اجازت دا اللہ پامان